حکومت پاکستان اور I am F ءِ نیام ءَ 3 ارب ڈالر ءِ اسٹینڈ بائی ارینجمنٹ ءِ ردا رستگیں 71 کروڑ ڈالر وام نوکیں قسط ءِ واستہ مذاکرات 2 نومبر ءَ باں، جبکہ I am F team ءِ سروکی ءَ ناتھن رپورٹر کنت۔ پاکستان ءِ سرکاری دری ہردانی ابید سوبمندی مذاکرات ءِ واستہ پر امید انت۔ اگاں سرکار لس گچین کاریانی جار جنت، گڑا اے مذاکرات ءِ سوبمندی ءِ گیش چانسز باں۔ پاکستان ءَ I am F ءِ نمائندہ ایس تپیرس ءَ رسانکداراں گوں گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ I am F ءِ مذاکرات ءِ واستہ 7 نومبر ءِ تاریخ تجاویز کتگ، بلے پاکستان سرکار ءِ گوشگ انت کہ مذاکرات ءِ واستہ ہما ڈیٹا لوٹیت، ہما یکجاہ کتگاں۔ اگاں فریقین ءَ اسٹاف لیول ءَ مذاکرات ءَ سوبمند بیت، گڑا I am F ءِ بورڈ دسمبر ءَ وام ءِ دیمی قسط ءِ منظوری دنت۔ اے مذاکرات ءِ سوبمندی ءِ دیما درساں چہ مستریں اڑاند دری فائننسنگ ءِ نیام ءَ فرق انت۔ حکومت پاکستان ءَ یورو بانڈز اور کمرشل وام ءِ دری فائننسنگ ءِ شارٹ فال ءِ 4.5 ارب ڈالر ءِ نزیک اندازگ جتگ، بلے شارٹ فال ءِ اے اندازگ ءَ چہ گیش بوہگ ءِ گمان بوہگ ءَ انت۔ یک اعلی سرکاری عہدیدار ءِ گوشگ انت کہ مذاکرات ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ ایکسچینج ریٹ، مانیٹری پالیسی ءُ یک مادہ کلدار ءِ قدر محکم بوہگ ءَ پد گوستگیں دو روچ ءَ چہ کلدار ءِ قدر یک رند ءَ پد کمی ءِ باندات بوتگ۔ اے بابت ءَ ہم گپ بیت انت۔ یک بنجاہی وزیر ءِ ردا پاور ڈویژن سرکل ڈیبٹ ءَ کمی آرگ ءِ شرط سرجم کتگ۔ I am F ءَ تیل ءِ سرا سبسڈی ہلاس کنگ ءِ شرط ایر کتگ، بلے سرکار لوگی ایکسپورٹر اور صنعتی گیس کارمرز کنوکاں اے سبسڈی دنت۔ ایف بی are ءِ مالی سال ءِ اولی سہ ماہی ءَ پرائمری بجٹ خسارہ ءِ 87 ارب کلدار ہدف سرجم کنگ ءِ سوبمندی گندگ بوہگ ءَ انت۔